نا، انجوائے کیتا کرو۔ اور سب دی حال پاݨی وٹیندا تاں نہیں آندا تیرا؟ نہ، نہ، پاݨی کہیں وٹیندا آندا۔ چوکھیاں بالٹیاں لڳسن۔ بھائی، ݙو بالٹیاں رکھݨیاں پوسن۔ ہیٹر دے پکھے سٹیندے پئے پاݨی۔ کیوں جو پکھا بھریسی تے بعد پاݨی اڳتوں چلسی نا۔ ہیٹر سیٹ کیتے سے۔ تے او ݙیکھاں تہاکوں ݙکھینے آئے۔ ہیٹر وی اساں کیویں چلینے۔ اڄ کل تاں سولر، شمسی توانائی دا سارا نظام آ ڳئے۔ تے چکیاں ہی اس تے، تے سارا کجھ اس تے چلدا پئے۔ لیکن ساݙا تھوڑا جیہاں فرسودہ سسٹم ہی کاݨا ہے بھئی، کجھ مالی مشکلات دی وجہ کنے۔ پیسہ ہووے تاں ہر کم تھی ویندے۔ لیکن اے کم جیڑھا پیسہ منگدے بہت سارا، 7-8 لکھ روپیہ ہووے بندے کول تاں سیٹ اپ ونڄ کے بݨدے۔ انشاءاللہ بݨ ویسی کݙاں۔ کݨک جیڑھے لانی تے ریٹ تاں پتہ ڈاؤن تھی ویندے۔ 12 آلی چیز تے ولی آندی رہنی ہے۔ پتہ نہیں ساݙے نال کیا کیتی کھڑی ہے مخلوق خدا دی۔ بہت مشکل زندگی ہے۔ ݙیکھو نظام، کھاݙا وی ݙیکھو، اے کھاݙا ایندے وچ آسی پاݨی۔ اے ہیٹر ہے، ہیٹر۔ پکھا ہے۔ ہاں، اے پکھا ہی نے۔ اے ایندے اتے لا کے نا، اے گٹوں متاں سمجھو کھاد دا، ایندے مٹی پائی نے ڈرمی رکھݨ واسطے۔ اے بالکل کا داݨے تے نظام پاݨی پیندا پئے۔ ہیں؟ ٻئی بالٹی لڳسی۔ اچھا، توں ایویں اڳوں اڳوں ڄل پیا تے میں تیرے پچھوں ایویں آندا پیاں۔ ویڈیو کوں لائک ضرور کرائے یار، سبسکرائب کرو نہ کرو، سب کوں سبسکرائب دی ضرورت ہی کونی۔ ݙیکھ چھوڑو، وت ہی ساݙا فائدہ ہے۔ آہدن ویڈیو کوئی پوری ݙیکھے تاں ٻہوں سارا فائدہ تھی ویندے، اڳلے 20، 30 بندیاں تک ویڈیو پہنچ ویندی۔ اور دعا کریں کہ اے ساݙی video all Pakistan, all over the world ڳئی کھڑی ہووے تاں وت سارا یقین کرو ٻہوں فائدہ تھیسنے۔ کنجوسی نہ کرائے، صحیح ڳالھ ہے۔ باقی سنگت، یار، پریشانیاں کا ہر بندے نال ہن۔ بس 2-4 منٹ گپ شپ کرݨ نال میں تاں پریشانیاں کہیں دے حل تھی ویندین۔ تے چلو، دل دا بوجھ تاں ہلکا۔